ما يقرنطس مراف 10 زول حساب قداز جمرنايو كنقصلو لينا ستوسن مالتي دحراي ግን ናብ ዮሐንስ ወንጌል ምዕራፍ 6 ኢና ኸይድና አቡ ኹን ዘላረብ ማለቲ አርእስትና ከአብ ዘዓባና ይሰማይ መና ወይ ከአ ካብ ሰማይ ዝወረደና ህይወት እንጀራ ዝብል ሐሳብ እዩ ነይሩ ንሱ ኢና ክንቅጽል ማለቲ አብዝ ሐለፈ ከም ትዝክርዎ ብዛዕባ ካብ ሰማይ ዝወረደ መና ክንዘራረብ ከለና እንታይ ኢና ፎከስ ገርና ወይ ከአ ትኩረት ገርና ርኢና ዝነበርና እቲ برخا ويكا مدرب دا زورة منا نكريستوس إيسوس مثال إنبر حقنيا نجراي نبرن زبل حساب زراينا يلا ما ياتهم إيسوس تزارب حنت مسرتها زخونة قال الله أبوتاتكم أبرخا منا بليعهم وسونك أنت يكوين ملوب مويتهم تبل قال الله مش سلمتاي مويتهم أنت تباهيلو أتي أبرخا زنبر منا تسلالي نيرون بر أكل أي نبر تسلال جنا أنا بي مرحكانيرو نفط أكل زخونة كريستوس مرحكانيرو بغلا بهلا تسلال تزي تردي أكل كردا كايكل እትጽላል ተዘይፈልጥ ካየው እትጽላል ናብ ክርስቶስ ዘምጽ ካመን ገድ ሰብ ዝሆነ በኋላ በኋላ እንታይ ማለት እዩ ብሉ ኪዳን ዘይተረዶም ሰባት ሐዲስ ኪዳን ክረዶም አይከርም በኋላ ቋንቋ ብሉ ኪዳን ተዘይተቀበልከ ሐዲስ ኪዳን ክትቀበል አይተኸልም ምክንያቱም ሐዲስ ኪዳን ሃንደበት ካብ ሰማይ ወልዱ ዝመጸ ነገር ዘይኮነ ሐዲስ ኪዳን ናይ ብሉ ኪዳን ውጽኢት እዩ ኣብ ብሉ ኪዳን ዝነበሩ ዝትንበዩ ዝነበሩ ትንቢታት ወይ ከዓ ዝነገሩ ዝነበሩ ሐሳባት ናይ እግዚአብሔር ሐሳባት ኣብ ሐዲስ ኪዳን በመንም ተፈጽሞም بكريستوس إيسوس يمستابلش كوينه بكريستوس يسوع تفضل مالتي سلذي أتي ناي بولكيدان حساب ويكا أتناي بولكيدان تمرتي بتخكل أندرستاند قبره لتحدى مسارتها ونجرنتا إنتيلنا ناي كريستوس مثال إنيرو مصحف زارب كله يوحنس وإنجيل مراب حامش ده أسرة 30 ساعة انتهي لقوي تزارب كله مصحف تخلو بزعامن يزارب يلوا زعبا يزارب نسخاتكم جنا مصحفت بالمرمار ويكا بمفلات هو تزلو يمسلكم نعوم تمرمروا ما لهم يلوا نجرجن ناباي كتموتو هيوت كونو لكم ايتدليون زبل قالال بهلا مصحفت مرمير كان ابيك بتصحلك مالتي ناب كريستوس بتصحلك سلازي مصحفت خنندب كلنا سبيشال لو ما انت نريو كاب زحلفه ثلاثه سمنا زرانا يلو ما انت نريو زلنا انت ايو اتخاب سماي وريل زنبره منا زبلعو زنبرو بزعبا ناي كريستوس يسوع ناي هيوت انجرانت مسكرين يزبل ነገር نتزراربنا يلا بهلا اتمستون كوب مالتي سلازي نزيم مرغاغط زخوننا تقصات اندار انا سلازي صنحنا ابو كيدنا قدماي قرنطس مراف 10 زل حساب كنزراربينا مالتي قدماي قرنطس مراف 10 كاب حد جميل زل حساب كم زيلنا كاب حد جميل زل حساب كنن بوينا كلنا انت يبل احواتي يبلنا كلاتهم ابوتاتنا تحت دنبنا كم زنبرو كلاتهم من أبوتاتنا تحت انتهي نبرا دمنا زبل زلو أسمروا اللي what is the meaning of blood تاي دمنا مالت تاي دمنا مالت نايكزيابير presence مالتي نايكزيابير كبر مجلس مالتي أبولو كيدان ريخو ممتخونكم بدمنا زقلت أولو من قرطات نيرو مجزيابيه اتدمنا قلنا منفس قدس مثالي إليه حجر هنا بحدش كيدان كريستوس لكع مستقبلنا أب تحت منفس قدس قدس نازلنا قويتا يبان اتدمنا قبل عليهم ليترال زرق خويني مرحوم كم زنبره نحنا عيننا خفيتنا انترينا قبل علينا ويكا اب هلاونتو اب كبرو وشتينا زلنا خبرني يسيون ابناي من كبر تتبايل اب منفس قدس كبرو وشتينا زلنا مثالي ابزا غزا وشت خم زلنا كابز غزا وصا خم زيلنا ابز غزا زلو بملو نر خم زلنا ابز قصر حصر غزا خم زلنا زسيم بحدش كدان حدا اماني اب منفس قدس وشتي زلو اب منفس قدس قصر وشتي زلو خبرني يسيون اب منفس قدس قصر وشت انت دا اهلينا كل غزي ناي منفس قدس هلاوت ناي منفس قدس كبري ناي منفس قدس تامرات اكسرسايز ناي مغبار انت يالنا اكسس علنا مالتي اكسس توهيبنا له خبر نقول تايو سلازي انت هيبلنا قصير زول حساب نرايو قصير زول حساب تلو لنا رينا اخواتي كلاتهم ابوتاتنا تحت دمنا خمس نبرو كلاتهم بحري كم تساغروا زي تفلطو خدكونو ايفوتني مسبل قدر خلته كلاتهم دما بدبنا ببحرن ناب موسى تطمقوا زبل قال موسى انت هيغبر مالتي تطمقوا لك موسى حلف كله موسى انت هيغيرو كحلف كله بمتا يطمقوا ميلو ببحري تطمقوا نحنا هم انتينا هطمقنا كريستوس إيسوس بزخونه كله تطمئنا كريستوس إيسوس كموت كله مسؤول موتنا كريستوس كتسخ كله مسؤول تسينا هاللويا كريستوس كعرر كله مسؤول عارينا لنا praise God إزيت مثالين يرو يبلنا مخنياتهم مسيلك أخساجر كله قيح بحر خفيله حلفان كله جزيابه هير سمعوا قيح بحر خفيله حلفان كله بمحر تطمئن كحلف كله حدا كواس طرف سجل
كلهم زوجوا كاب جبت زوج تهوين ميم ببحر تساقيلهم ببحر تطبيقهم يوم مالتي كلاتنا خا እግዚአብሔር ይመስገን በመንፈሳዊ ጥምቀት ምስክር ተጠምቀናል ሃሌሉያ ዮሐንስ ዘራብ ኮሎ እንታይ አነ በማይ ጥምቁኩም አለሁ ይልምሽ ድሕረይ ዝመጽግን ብምንታይ ከምጥሞይ በሐውን በመንፈስን ከጥምቅ እዩ እቲ በሐውዝ ብሎ ዘሎ ብዛዕባ ዘይኣምኑ ሰባት ናብ ዘላለም ሐውዝ ድርበይሉ ክዛረብ ከሎ እቲ ገለባ ከዓ ኢልዎ ክቃጸል ኢልዎምሽ ዘሰም ዘይኣምኑ ሰባት ከም ክቃጸል እዩ ክነድዮም ካልኣይ ነገር ከዓ በመንፈስ ዝብሎ ዘሎ ግን ንዝኣምኑ ሰባት ብዙሕ ግዜ ከይተረዳና እንታይ ኢና ንብል በሐው መንፈስን ዝብል ቃል ሐው ዝብሎ ገልገልት ኣለዎ ኣነ እውን ከምኡ ብል ነይረ ይቀደም ግን ሐው ኢልካ ንኣመንቲ ሐው ኢልካ ፀውዒኻሎም ኣለኻ ማለት ኦረድና ፍርዲ ኢኻ ተምፀፍ ዘለኻ ማለት እዩ እቲ ሐው ዝብሎ ዘሎ ትሕት ኢልካ እንተሪኢኻዮ እቲ ሓሰር ኢልዎ ናበይ ክድርበ ኢልዎ ወይ ከዓ ገለባ ኢልዎ ናብ ሐው ክድርበ እዩ ከፅርየ እዩ ክድርበ ከለኹ እንታይ ክኸውን እዩ ክነድድ ኢልዎ ምሽ ክነድድ ድሕሪኡ ናብ ምንታይ ክቕየር ከም ዝኽእል ሕሰብ ዘሴም بمنفس تبزل حساب كن لشرطة تزاريوا بمنفس كتطمقوا لكم زلزي يسوع كم تخلون تايلو لك سوري أب كاموت مستسعد حلال بقى معلتي نقرن معراج وزلق أنا يمود أتقالون تايلوا يوحنس بما يتمقكم نيريلوا دهرس توصلنا معلتاتكن ويك عصرت معلت مالتين تاب بمتى تطمقوا لهم نهاريات بمنفس تطمقوا لهم يلو زلزي ناي يسوع أقل قلوت نايم تايتم كتي مالتي نايم منفس كتي ويتاي بارك بمنفس تطمقنا الله هاللويا That's why نتنسأ منفس علىنا هاللويا نتنسأ منفس هنا تقبل نازل نمبر نايموت منفس هيكون تقبل نازل أوكي نحرنت منفس يزلنا نتعنت منفس يزلنا نسعرنت منفس يزلنا صعقة من تأيو زي كن ردونا خير أي تردأنا يوم مالت كن يبلنا المالت هيكون ويكان الصحاب استفلا لي يكون تات دخيم كالله مالت ويك أزغون نجرجات إم كالله مالت تتقبل كي يزلنا خان نجر دخيم ولا مالت هيكون مغنياتهم كده كم زي كده هي أوزغنا منفصلة زلنا مالتي كبر ليش سلزي انت يخزار بليزول قصير زول حسام رأيه كلاتهم مسموسي ببحرن بمنتهي بدبنان ببحرن مسموسي تطمق مسبلنا قصر ثلاثة كلاتهم اتحاد منفساو بلعوت بالقلال زي اتوانا رأسي تاتا منفساو مقبي اللهم صل هاللويا اللهم همش اسكي منفساو مقبي بولسكي يسوع يبرسكي هاللويا إذا منفساو مجبي بخمينا نرى أنت تباهيل يسوع بعلو استزاربا حسب الله أبلوك اسم عراف منو ماتيوس عراف 4 قطري 4 خزارب كلهم تايلو سب كاب أف إجزاء أبير بزوج مجبنبر بنجرات رأي نبرن تباهيلو تتصحي في يوم مسبلة يوحنا سوينجل عراف شدش تخ أخينا لما عن تنري أن تايلو كاب سماي زورده إنجرا أنا إيه كاب سماي زورده هي إنجرا إيه غايب سلزي كاب سماي زورده زبلة إنجرا نا إجزابير إنجرا كاب إجزابير وش زوج إنجرا تقص إنجرا هيوت ذهب إنجرا فوز ظلوا إنجرا هاللويا أنا إيه يسوع سلزي نحن نبرو نابرا ويكعب زمدر هون ملالس كلنا بزبلة إنجرا بزبلة عجام بالستة ماينا يكون ترى يكون النبر of course نسول سجانا يتأكل نجار جن منفسنا يتأكل كهلا مجمع إلنا اتخاب سماي زمت منفسه ومجمعنا ذات سواي مسشرش حبرات مجبار أب personally devotion سيرس كون كم زلنا personally مسجزابير زلنا حبرات مسكال أملاخ زلنا حبرات أبقى الأملاخ كأ زمهار نمهارون نجارات كأ فوكس كينا نمهار كلنا بستفلا عليه مخنيات غيرنا مخنيات نافترنا مالتي أبهم سير دعتنا أب محبر أملاخنا تأكمنا بستفلا عليه مخنيات بستراخنا قطري personally مسوات كنا رخب كلنا أول قال أملاخ شير بزجبرنا قطري كابك زيابير وشتي زوت أنا هيوت إنجراء أنا بلع زلنا مالتي أتنا هيوت إنجراء ماني تتقيل زمتة يسوع الرأس إنجراء تذكرون تقولكم أبتنا يمود أتام عالتي يوسف فاسيكا معالت مالتيو فاسيكا زخبروا له معالت دالو اللي مسبولهم ناو حدا جزا خيرهم فاسيكا دالو اللي يبلا كارلو جوي تايلهم ده حراي لهم تودي سبعي مالتي تعمي زجرون وايز وزقال زي كيلكم نابز هون جزا لهم مش انت يكبروا فاسيكا ما أد خدالو دولي لو جوي تامو كدال نخد دالو سي أدراش كهبنا لهم وصدوا ويلو آتيهم أداليهم اللي ما أد مالتي مستدالو اتانا يمجمريا أكشن زو صدا يسوع حنت قجاوي كأما أدم سين تاي قبري لهم أنكو زي سليهم زو الرأس انتاي سجاي إلو انتاي لهم قجاوي كأنجرا نقوله هيبوا وبيبل اتحنت انجرا اتحنت قجاكويا كلهم لا تقبر تقبروا جميل دا أورسنا تقبابوا الخوص دا جميل نحن علينا قرايسنا نسوس تزلنا لكن كم يكون تخكلني حدا قجاي زلوا تقجا أنا باي بتصح قريسة نعاقي مكة تورس نعو توبو يورس نعو يهبو كم النابل ملو قبائي ملو محبر يوسد مالتي
إذا مالت مصحف قدس كزارب كله اتحاد أكل زخون خريستوس كابو ما أد تقابل لنا إنا يبلنا قرطوس مصحف اتحاد زخوننا هيوت ما أدنا منيو كريستوس سمعوني كريستوس حدا ما أدنا خلاتنا تواهبنا له praise God thank you Holy Spirit hallelujah حدا ما أدنا زخون كريستوس تواهبنا كلاتنا هاونا أورسنا يعني بلع زلنا معازنا نقول عقد اتانا يمجمريا دحنت كنقبل كلنا كريستوس يسنا يقول لنا حياتنا غيرنا كنقبل كلنا اتفرست تايم تبهال ناي زلاله يموت كنركب زلاله ماونت نابوشن اتيلو دحراي كا علت كا نبلعو كاب اف እግዚአብሔር زوص እንጀራና አየሱ ይሆናል ማለት علت نقرص زلنا ማዕድ ማለት ስለዚህ ሕጂ ምስከይን ገብሮ ዝግባና ነገር እንታይ ሃንሳ ጎይታ ምስተቀበልና ምስተሓና ድሒና ኢና ጽቡቅ ሽናይ ዘላለ ይሞታልና እሱት ዋና መሰረታው ነገር ግን በቃ ተባቂው ኖ አይብቃን أبز مدرخا علت ناتو زخونة ما أدخل أفوز واتس إنجرا دابلعنا بتي كاب أفوز واتس إنجرا زبلعنا يخ أنا يتنجرا وتسيس لزخونة النبر مالتي وتسيتنا أبي هوتنا منفس أوفرا فقرا أملاخ شرنت بقولنا راه كبرني يسيهون ناي منفس فرا نفري له هاللويا ناي إجزابير عينة كاركتر بس أبز مدر دقلت قال له من قدنا علت كاب إجزابير انتهي نقبره نبلعه إنجرا سلزلنا ناي كومها هنقبر إجزابير فقادي مخنياتهم إسرائيلاويان أبرخ خمس خلو علت زبالعو زنبرو منا بخلت كيلو خمس بالكم كلت كيلو ويقع هل تليترو بلوه الناس سافروا كلهم حد زليو نجار انتهي ناقبري بيتصنيرو زبالعو حزيات نيرو زبالعو حزيات تخلونا بجزء تايقبر نيرو كحدر هيقبو نيرو كحدر هيفكر له نيرو سلزي اتازل لما أدن تايقبر نيرو ودياو يبلعو نيرو نغطس على صباحها اكزابير يدار ولهم نيرو تاي مالت بخلا نلوم عنت زلينا زبلنا هيوت انجرا day to day كل جزء خنبلع خلنا نتصبح خا إجزابير revelation دالينا له هاللويا برتعد دالينا له تأجى دالينا له تربى دالينا له هاللويا نتصبح زيوت زلينا زبل إجزابير فلت خلنا نقرأكم نحن كون دكنا لو ما عند انتهي بلي عمال له تصبح انتهي بلي عقبال عقبهم ده تصبح انتهي استمتعت أنا مجبر خنا ولا عملنا استفلا علينا قرينا شوف نقبر مش استفلا علينا قرينا شوف نقبر هذا عينة مجبر هم تحنا بالعناية زعبنا ما تس هذا عينة مجبر لو ما عيب اللعن أوكي لو مي زبل عخايا مجبر تصبح يتدوق مول ويكاب خلا بهلا نجهو زبل عخايا ومسح ساعات هاي تبلعون هاللويا ويتسنى نجهو شاهب أجاب العها مسح شرو درار شرو قال لما نتصبح أجاب شاهي قال لما يخومنا بالعلينا عبنا لو هم يكونن نجهو تبلعو فيتامين تهليو فيتامين بعلو درجة هتلو فيتامين A B C D دابل كي هتبلعو اللهم سيمش استمتعت أنا نقدر تبلع خمس تحسب من السخاء منفس قدوس كأ لما أنت زلكم مخونات هتفلتوا إن لما أنت زخون ملأ تباكم يا هاللويا بيسوس حارس ملأ تقبل الله هم زيادة من الوقت كن سبق خلنا كم بترى زخون قالنا نسبق خزلنا أنا بها خمس خلوا من منفس قدوس نتاجيو زلي كان جرجيري زبكة تجأني عزنا برت نفسي سلام بالباي فسس مالتي حزينة زنا برت نفسي تتصنع عمالتي دخيمة زنا برت قعدت برت عمالتي خبرني يسير ويتاي بان إذا ما لتاي بان كاب إجزابير أفزوت علت إنجرانا ولا ريهم لهم من حواريات صلوت بهالكون تايلو قوي تهزارو كله يألت إنجراتين ست أنجي أبيت ودفتنا التاجبان مش انتاي مالت بهالا يألت إنجران تايا يألت إنجرا مالتكم بكريستوس إيسوس زلينا نعها استفلالي نقول له ناكو تحد إنجرا ولا تخونه دليتنا كلتنا خمس خلونا استفلالي لمثالي لو ما عند قرص زبالعنا مقبي استفلالي مقبينا بلعنا أنا المثال يزبل عفوا مقبل له في يزبل عفوا مقبل خالي اللهم صل سلام ده زلينا هنا بلعنا نجو زبل عفوا قاعد لا يكون زبل عفوا مزراب جن قاعد لا ينتهون من غروكم هذا له أيوة يسكت زبل عفوا مقبل له نجو جزاي بلعه ما تيخ أبزيها قال إتخاد رجيم بلعه حلو يا خلتك زي خاطر بلعه خيتيون هذا هنا ياتم أنا نقص على حسب كيس تكم فريز جن إذا كان سترونج هون على اللي يعمله يعني فريز كان إكسرسايز قبر له إكسرسايز قبر هذا وتأخذ تكالو هاللويا قلت أسنى نفس كحسبي أنا هم قبر زلهم نمنفس كهذا حسب الكلام منفس كل صام حارم نهيوت كمالتي منفس كهيوت كان سلذي نخلاتكم كتسمعوا خلهم حدق على يسبخ اتحدق على جنا بخاتكم كمتسخلوا ببزح عينة ملكة ببزح عينة مقلات ببزح عينة أقربوت كبرني يسيقون أبي وتكم كسرح جدمر مالتي اتزنقرنا زلق قالوا يكعت سبخكم زلق انتهي بال
ሎጎስ ይባሃል ሎጎስ ማለት ጥረዝ ሆነ ቃል ማለት እዩ እቲ ሎጎስ ከዓ ክርስቶስ እዩ ነገር ግን እቲ ሎጎስ ግን ናብ ሕድ ህይወትና ከመጽእ ከሎ ግን ብዘለየና መልክዕን መንገድን ጥዕናን ዘልየ ጥዕና ሓይልን ዘልየ ሓይሊ ጥበብን ዘልየ ጥበብ ጸጋን ዘልየ ጸጋ ብልጽግናን ዘልየ ብልጽግና ብሻለካ ሰላምን ዘልየ ሰላም ኮይኑ ክግለጽ ከሎ ግን እንታይ ይባሃል ሬማ ይባሃል ጎይታ ይባርክ ሬማ ማለት እንታይ ኮይኑ ማለት እዩ ምግላጽ ኮይኑ ተገሊጹ ማለት እዩ ህይወት ኮይኑ ተገሊጹ ማለት እዩ ሃሌሉያ ክብር ንየስ ይሁን እዚ ዕለት ንበልዑ እንጀራና ማለት እዩ ጎይታ ይባርክ ስለዚህ ክልቲ ባላንስ ዝገብር ነገር እዩ ብዘይ ሎጎስ ዝስብከት መቸስ ካልእ ግዜ ከመረለን መስለኒ በዓሉ ዝጋር ትምህርት ስለዝኾነ ሎጎስ ናይ ግድን የድልየካሎ ብዘይ ሎጎስ ሬማ የለም ብዘይ ሬማ ከዓ ሎጎስ በይኑ ከዓ ኣይሰርሕን ከምኡ እንተኮይኑ እንታይ ይኸውን ኣሎ ብሉይ ኪዳን ዝኸውን ስለዚ ሓድሽ ኪዳን ኣብርሆት ንክህልወና ምግላጽ ንክንረክብ ህይወት ንክህልወና ዛትስ ዋይ ክርስቶስ ናይ ህይወትና እንጀራ ኮይኑ መጽእ ዘሎ ንህይወትና ዝቀረበ ኮይኑ መጽእ ዘለየና ኮይኑ ኣድላይ ኒድና ኮይኑ መጽእ ማለት እዩ ስለዚ ሎሚ ኣብዚ መተኸኻምና ንኾንተ ይኮነን ክብር ንየስ ንሕድሕድና ዘለየና ነገር ናይ እግዚአብሔር ኣገልግሎት ክንቅበል ኢና ፕሬዝ ዘ ሎርድ እግዚአብሔር ብመንፈስ ቅዱስ ኣቢሉ ኣብ ህይወትና ዘለየና ነገር ይሰርሕ ኣሎ ሃሌሉያ ስለዚ እንታይ ዝብለና ዘሎ እቲ ሓደ ምግቢ እንበሊዖም ዝብለና ዘሎ ሲዕደል ዘሎ ኻነ እቲ ሓደ ማኣዲ እንበሊዖም እቲ ሓደ ማኣዲ ጥራይ ዘይኮነ ግን እንታይ ኢለና እቲ ሓደ መስተ ከዓ ኢልዎ ራእዮ እንታይ ከም ዝበለ ቁጥሪ 3 ኢና ዘለና ምሽ ኩላቶም እቲ ሓደ መንፈሳዊ ምግቢ በልዑ ኣስምሩ ዋሕጂ እውን መንፈሳዊ እንታይ ኣካላዊ ምግቢ ኣይኮነ መንፈሳዊ ነይሩ ኣካላዊ ተዝኸውን ነይሩ ካብ ምድሪ ዝዕፀር ዝኸውን ነይሩ ዝጣሓን ዝኸውን ነይሩ ምድራዊ ነገር ይኸውን ነይሩ ኣካላዊ ኣይነበረ እንታይ ነይሩ መንፈሳዊ እንተኮይኑ ናይ መን ምሳሌ ማለት እዩ ናይ ክራይስት እቲ መንፈሳዊ ምግቢ በልዑ ኩላቶም እቲ ሓደ መንፈሳዊ መስተ እንታይ ገበሩ ሰተዩ መንፈሳዊ መስተ እዚአን ክልቲአን ባላንስ ገይረን ኣበይና ንረኽበን ኣብ ሓድሽ ኪዳን ከድና ክንሪአን ኢና ኣብ ዮሃንስ ወንጌል ምዕራፍ 6 እንታይ ከም ዝበለና ጎይታ ኢየሱስ ንኸይድ ክንዘራረብ ኢና ፕሬዝ ዘ ሎርድ ሃሌሉያ ታንክ ዩ ሆሊ ስፒሪት ምዕራፍ 6 ቁጥሪ 34 ከምዚ ይብለና ብዛዕባ ምብላዕን ብዛዕባ መስተን ክልተ ሓሳባት ኣቐሚጥልና ኣሎ ኢየሱስ ኣይጠምን ኣይጸምእን ዝብል ክልተ ሓሳብ ማለት እዩ ኣይጠምን ዝብሎ ዘሎ መንፈሳዊ ምግቢ ኣይጸምእን ዝብሎ ዘሎ መንፈሳዊ መስተ ማለት እዩ ክልቲኡ ኮይኑ መን መጽእ ማለት እዩ ክራይስት እንታይ ይብለና ራእዩ ሽዑ ንሳቶም 34 ሽዑ ንሳቶም ጎይታይ እቲ እንጀራ እትኸ ኩሉ ሰዕ ሃበና በልዎ ኣብ ላዕሊ ዘሎ ሓሳብ ከም በልኩም እዩ ዳሕራይ ኩሉ ግዜ እዚ እንጀራ እዚ እንታይ ገበረና ኢሎም ሃበና ንምንታይ ካልኣይ መዓልቲ ከይጠምየና ኢሎም ምክንያቱም ኣብ ላዕሊ እንጀራ ዝበልዕ ወይ ኣነ ዝቦ ዘለኹ እንጀራ ዝበልዕ ደጊሙ ኣይጠምን ኢልዎም ስለ ዝነበረ ከምኡ እንተኮይኑ ዳ ደጊምና ከይንጠሚ ክሰርሕ እውን ኣይግባእናን ከምኡ እንተኮይኑ ዳኣኩ مش لا نقول بيرواتيها مشيت كبيروتيها ناب جزاها متيها جزاها تصلح الناس راحة جلزم انتهى ما سيكل بورينج كوي حنسان سامش عاركنا يرو بتعمي يبقى مجيب سيريسيو جي أسرار حقنا هيك هراي أنا باستري سرح نيرنا حنسا تلو لي أنا يسرح له مخنياته عم مسرح دحاني أنا يسرح قال ما لي لمس أقرب كله بتعم بك انجينير يزبلع لك بلع مسوده زور يلنا في حاني ريونه زيت حصل بأجرو مالتي كيما جاهد اللي كذي بنات إنجليزي دقص مالتي تايم زلو مسيلكم دقيمنا سرعة خين سرح بزغوناون سرعة خين بلان سبيتناون كين يشجرا سبيتناون سبيزانا ولد كين يشجرنا كالم عالتي مسينا خين تأمي إزت راي تاي قبرنا قبل عنا نقول لك زي لهم تايم مالو تومي ساتهم بزعبان تايم حسب زلو بزعبان أجوار رازي عز بالله مقبي يعني زخرتي يسوع زعبان يزلالك بس حسب زلها هذا أي ترى لا دون نيرو يسيب خياطه يسوع بزعبان سمايا وهو تزارب زلو that's why أتشرج خوينا وزي كانوا دون غير يسوع لا يسوي بوزح جزينا قويتا خلنا متسخلنا بزعبان مدراو نجار حسيبنا لمتسألنا أنت خوينا مسكويتا ينرا أنت فلتريكم كم مالت كن زيابير زي اللي أنا قراي قبرنا لان مالت هاي كونن قلنا بزيابير كن متسخلنا بزعبان مدراو نجار حسيبنا زي كون بزعبان زلالة ما ولد هذا الوي بزعبان منفساو نتهذا الوي مغنياتهم نايزي مدراو نجار من كل منفساو نجار كاتوعين توهين دقاو نجار كاتوعي زخو أب منفساو نجار تربيع حدث أب منفساو نجار مفكوس تغيير حدث مدراو نجارات بعالم كسعبوه صدقون منقص دلوي مشي لنا قال أنت هقبركم سعابي خايزه
ኣይትስዕቦን ንስኻ ኣሳዲድካ ይኮን ካን ትረኽቦ ንስኻ ሃቤሎ መዓዝ ክሳብ መዓዝ ገለ መላይ ትብል ፎከስ ኦን ክራይስት ኣብ ክርስቶስ ፎከስ ዝገበረ ህይወት እንተደሃሊካ ደይ ቱ ደይ ምስ ክርስቶስ ዘለካ ሕብረት ጥዕና ዘለዎ ትኸውን ከሎ እቶም ዘድልዩኻ ነገራት ኣብ ባዕሎም ኣብ ናይ ባዕሎም ግዜን ሰዓትን እንታኾኑ ክመፅኦም ናተ መስመር እንዳሓዙ ክመፅኦም ማለት እዩ ሓዳር እንተበልካዮ ናብራ እንተበልካዮ ስራሕ እንተበልካዮ ኤቭሪ ዘድልየካ ኒድ ኣብ ዝምድሪ ክትመላለስ ከለካ ዘድልየካ ጥዕና ይኹን ኩሉ ነገር ድሕሪ ክርስቶስ ኢየሱስ እዩ ዝመፅእ ጎይታ ይባርክ ድሕሪ ጎይታ ይስዕብ ንስኻ ስለዚ ፎከስ ትገብሮ ዘለካ ኣብ ጎይታ እዩ ማለት እዩ ሰው እንታይ ይነግረና ኣሎ መሲልኩም ተሓሳቢ እንታይ ክብለኩም ደሊ ዘለኹ ብዚኦ ዘሎ ሓሳብ እንታይ ኢሎም እዞም ሰባት እዚኦም ሽዑ ንሳቶም ጎይታይ እቲ እንጀራ እትኸ ኩሉ ሳዕ ሃበና በልዎ ኢየሱስ በሎም እንጀራ ህይወት ኣነ እየ ሃሌሉያ እንጀራ ህይወት መን ናባይ ዝመፅእ ኢሉ ኣይጠምን እስከ ብክርስቶስ በሉ እስኪ ኣይጠምን በሉ እስኪ ዓጊበ እየ ዘለኹ በሉ ፀጊበ እየ ዘለኹ በሉ እስኪ ፀጋብ ዝተመልኦ ህይወት ምባር ሃሌሉያ ከመይ ገይረ ክገልፀልኩም ደሊ እስከ ክነግረኩም ክብር ንየስ ይኹን ፀጋብ ዘለዎ ገዛ ፀጋብ ዘሎ እንዳሃፋትም ንብሎ ቀደም ማለት እዩ እንዳሃፋትም ጎይታ ይባረኽ ቀደም ቴሌቪዥን ኣብ ገዛና ኣይነበረን ክነግረኩም እንዳሃፋትም ከይድና ኢና ንርኢ ነርና ኣፍታ በረ ከባቢ እተው ትብል እቶ ትባል እሺ ጫማ አውፅእ ገለ መታይልካ ሓራይ ኮፍ ኢልካ ፊልም ኣሎ ታላቅ ፊልም ዝበሃል ነይሩ ቀደም ናይ ዓቢ ናይ ፃዓዱ ፊልም ማለት እዩ ብሰሙን ሓንቲ ግዜ ገለ በል ዓበይቲ ፊልምታት ነይሮም ምሽ ዝክሮ ዶ ሕጂ ኮፍ ኢልና ንርኢ ማለት እዩ ዳሕራይ ንሓስብ መግቢ ብገለ መን ይጨንፍ ትገዛ ማለት እዩ ክጨንፍ ከሎ ብራዘር መንጢልካ ሃደም ዝመፀካ በጋ ክብሪ እዚ ይኹን የለን ገዛኻ ፅጋብ ዝተመልኦ ገዛ ኮይ እቲ ምግብታት ንባዕሉ ዝስራሕ ገለምታት ትጨወኖ እምበር ኣይትበልዖን ዳጠመይካ ቴሌቪዥንካ ተዓጊስካ ርኢኻ ቴሌቪዥንካ እንጆይ እናገበርካ ጨናኻና ጨንካ ወይ ዝበለት ምግቢ ገዛኻ ትኸይድ ማለት እዩ ስለምንታይ ተተባሂሉ ፅጋብ ስለ ዘሎ ብዚ ገዛ ኣነ ሕጂ ብዛዕባ እዚ ሃፍታም ሰብኣይ ኮንኩ ነግረኩም ደልየ ዘለኹ ብዛዕባ እንዳ ሃፍታም ገዛ ይኮንኩ ዘለኹ ነግረኩም ደልየ ሃፍታም ኣቦ ኣለና ሃሌሉያ ጎይታ ይባረኽ ንሕና ኣብዚ ሃፍታም ገዛ ኢና ንነብር ዘለና እቶም ቆልዑት ኩሉ ግዜ ፍሬሽ ዝኾነ ዝገራርም ፅቡቅ ዝኾነ ናይ ፈረንጂ ንሶም ከማን ክነግረኩም ኣብ ቴሌቪዥን ኣብቲ ፊልም ገለ መለ ንሪኦ ዝነበርና ምግቢ ፕራክቲካሊ እዮም ዝበልዕዎ ንሕና ግን ንሪኦ ኢና እምበር ኣይንበልዖን ናይ ህንዲ ፊልም ሪኢኻ ህንዲ ፊልም ዝነበረ ምግቢ በሊዕና ኣይፈልጥን እኮ ንሕና ሃሌሉያ ብጣዕሚ ኢና ነገር መንግስተ ሰማያት እዮም ዝመስሉና ነይሮም እንደም ፋር ፃዓዱ እኮ ማለት እኮ ዝኾነ ካልእ ዓዲ ዝነብሩ ዳሕራይ ሓሲብና ቅላ በቃ ኣብዚ ምድሪ ሓደ መዓልቲ ኣነ ናበይ ክኸይድ እየ ደገ ክነብር ክኸይድ ከለኹ ናብራ ክጅምረ ይበሃል ማለት ኖ ተጋጊኻ ኣለኻ ብራዘር ናብራ ትጅምር ብክርስቶስ እዩ ሃሌሉያ ትክክለኛ ናይ ናብራ ትርጉም ክርስቶስ እዩ ግን ምሳሌ ክነግረኩም ደልየ ዘለኹ እንታይ መሲልኩም እንዳ ሃፍታም ገዛ ኣቲኻ ዘሎ ኩሉ ዘድልዮም ነገር ኩሉ ከም ዝቐርበሎም ኢየሱስ ዝብለና ዘሎ እንታይ መሲልኩም ናይ ኣቦይ ገዛ ናይ ሃፍታም ገዛ ኮይ ዝብለካ ዘሎ ፕሬዝ ጋድ ምንም ኣይትስእኑን ሃሌሉያ ጎይታ ይባረኽ ተገዲድካ ክትበልዕ ማለት ኮይ ባባ ጠሚኒ እናበልካ እናበኸኻ ይኮንካ ትበልዕ ማለት እዩ እሱ እንዳድኻ ክኸውን ከሎ ብከለኻ እንካ ቅጫ ትድርበ ኢልካ ብላዕ ክሳብ በፅሕ ገለ ትበሃለ ከመይ ኮንኩም ከመይ ኮናን ሃሌሉያ ከመይ ኮና ኩሉ ግዜ እንታይ ዳ በሊዕሎ ዝኾነ ምግቢ ቆልዓ በሊዕሎ ሕጂ ከዓ ተኣሽሙ ወስኽሉ ፀባ ወስኽሉ ፀባ በሊዕሎ ፅንሒካ እንታይ ወስኽሉ ካልኻ ኦትስካ ወስኽሉ ኦትስ በሊዕሎ ፅንሒካ ኣራንሺ ሃቦ ኣራንሺ በሊዕሎ ብግዲኻ ተብልዖም ንቆልዑት ከምሽ ዳሃፋት ብል ኣይኮነ እንዲ ብላዕ እናተባሃለ በቃ ዳእሽሙ እንዳረኣኻ ሰብ ኮይና ከምኡ ንገብር ኣለና ንደቅና ተጠንቂና ነብልዖም ኣለና ብራዘርስ ናይ ሰማይ ኣቦኹም ሃሌሉያ እንዳ ሰማይ ኣቦኹም ገዛ ጥሜት የብሉን ጥሜት የብሉን ሃሌሉያ ስእነት የለን ክብር ንየሱ ይሁን እግዚአብሔር ጓሳዬ ምሽ ዘስእነኒ ዘሰኖ ነገር ስለምንታይ he is my provision he is my ናተይ ሶርስ ንሱ እዩ ናተይ ምንጭ ንሱ እዩ ኣቅራቢ ንሱ እዩ ኣስቤዛይ ንሱ እዩ ሃሌሉያ ንሮይ ቤተይ ገዛይ ኩሉ ነገር ንሱ እዩ ፕሬዝ ዘሎን ስለዚህ ሃብቲ ዝረአ ነገር ውፃ ሕጂ ሃሌሉያ ናብቲ ናይ ህይወት እንጀራ ምፃ ፕሬዝ ኣቡ ፎከስ ዝገበረ ህይወት ተለማመድ ፕሬዝ ዘሎን ኣቡ ፎከስ ዝገበረ ላይፍ ተለማመድ ደሊልካ ይትኽድ መሬት ኣይትረአን ሰማይ ይረአ ፕሬዝ ጋድ
كاب سماي زمت انجرا برقصينا نقولكم دليلهم زهور سبات قالوا مدري مريت حدر انجرا زبلع بس مريت تتعابر اي وزلو مالك كنت خونوا يبلكم نسخاتكم كل غزي انت حتري لكم سماي كاب سماي زورد انجرا هاللويا كاب سماي زورد انجرا انت اهلي زلينا ነገር ሁሉ በሙሉ ታሆኒ ከመጽ ጎይታ ይባረክ ሁሉ ከመጽ ሪና አብዮትና ዘሌና አብዘሌና ሰዓት ከግለጽ ከሎ ሪና ይና ማንም ሰብ አብዝገዛ ናይ ክርስቶስ ተአምራት የጣመ ሰብ አለዲ የለም ናይ እግዚአብሔር ዘይራ ሰብ የለም ጸገምና እንታይ ስለንረስይ ንረስዕ በቃ እንበር አቤኔርና ከቤኔርና ምስ ጎረቤትና ዘለና ህይወት አይመስል እተን ጎረቤት አብ ጎረባ ብትና አንተ አይነት ናብራ ይነብሩለው ብስቃይ ብፍርሃት ብጭንቅ ብቅ ሓንተ ነገር መጽ ተንቀጥቂጦም ሆነብሩ ሆለው ንስኻ ግን ሲምፕል እታዘላትካ ተባሪኻ በዚህ ሐቅብር ነው ይዝጉን ጎይታ ይባረክ ከማ ታክት ተክለኛ ክርስቲያን ጎይታ ይባረክ ሃሌሉያ ስለዚህ ናብ ሐሳቢ እንመለስ ናብ ላዕለ ግን እንመለስሞ መጀመሪያ እንታይ ኢሉዎም ነይሩ ኢየሱስ ንላዕለኩም መለሰኩም ናብ ቁጥር 26 ናብ ቁጥር 26 ክትመለሱ ከለኹም እንታይ ዝብሎም ኢየሱስ بزلا أخو مؤمن يو ذليكم بزلا أخو مؤمن مالت كأيلوم خاب سماي استلأخ إنجرا خوينا إمس يعني يلوم يسوع سلز خاب سماي استلأخ إنجرا خوينا أنا مس إند خوينا كاباي نعكت بالعن خلخ أنا مالت نايكزيابي هير أنت إيه نهيوت إنجرا إكزيابي هير سريعو أنت إيه زبالت حينو أبكعو جاجيرو صبو جيرو زد دالو الكا نايت أجهيوت الله هذا نويا قلنا يمين إدالو نايك زيابير إنبرنات كإيديبولو تاسوي وانجيل نايسر إيديبولو وانجيل نايك زيابير هاللويا وانجيل نايك زيابير صراحة برايز قال وانجيل نايك زيابير كبري هاللويا كبرني يسيون تمكحتي بالله نحكي كوري لاكو من النجار بيوتنا تتقلص من النجار انت خوري بيوتنا تمكحتي يلا سلام انت تمكح زي يلا ناتنا إيديبولو ناتكا إيد زخون نجار تغير كالو مدراوي زخونس بايزوي ሃይማኖታዊ ዝሆንስ ናትካ ነገር ተሎ ሃይማኖታዊ ናትካ ነገር ዘይብላ እንት ኮይና ግን መንፈሳዊ ናይ እግዚአብሔር እስከን ራእዮ እንታይ ከም ዝበሎም ኢየሱስ ቁጥር 26 ኢየሱስ ድማ መለሰሎም እትደሊኒ ዘለኹም ሲ እንጀራ ስለ ዝበላዕኹም ስለ ተጸገብኩም ይኹም እንበር ተአምራት ስለ ዝራእኹም ከም ዘይኮንኩም በሐቅ ብለኩም ኣለኹ ኢልዎ እንታይ ማለት በኋላ አቀዲሙ እንታይ ብልዕዎም ነይሩ ትፈልጡ ይኹም ታሪክ ዓሳን እንታይ በልዖም እዮም እንጀራን በልዖም እዮም ወይ ከዓ ዓሳን ቅጫ በልዖም ዓሳን ባንን በሊዖም ተሐጉሶም እንጀ ገይሮም ብጣዕሚ ዝገርም ሰብ ረኺብና ኣለና በቃ ደጊም ጉዕዞና ጠቕሊልና ናብ ዝስባይዚ ከነብሪና እንደውም ከነንግሶ ኢና ኢሉ ብራዘርስ ትቀልዳለህ እንዴ سيد سماي نورد تعشم زبلعك تخوينو مرجع قالوا كل اللي كان كونه من قاس نقاس يا تقول بكار تطلع يبر نقاس خاج كان قسوا ده اليوم يرو سلام ده يقبروا مسيلوهم ها نقو بانكيك مساعات عسى مشيت قصة سلاطة نورد هاب سماي خدناكم خلي خدنا يدرس كيف ما وطوا لو ما تعشم اللي نالو سجا هورلو ايش بس بحيتها لو ما انت تدلو دوبا مرت سوات يمزغور من هذا لا اريكم غداش غدا نكركم دي ناي غبصي انتي لمو دوبا نافقنا بچرو نافقنا بچرو صبو يدحان كبير لو بچرو زحد هذا دوبا همي غير نافق انت بالبراسم دوبا تفضل زي فوتو مغب مالت نيمود أتا دوبا زبالي يقرأها دوبا ما في عنا يلو الناس بطعم يزقر مك هاللويا داب بك دوبا خبلوا دليل يرو مغنياتهم تايرو ممثلكم تحتيلو موسيقو عم مدري بدا ملكتات غيرو ابوتاتنا تصعيبو مويام سلازي نحنا انا نسعبا كان تاي غبرلنا يلو ملكت غبرلنا ملكت تايم زبلو زلو اي ناي ملكت تامرات دنق ملكت تقلمات سمد حنقلكو يكون ملكت زبلو زلو تايو انجرا دوبا اللهم زين زقرارم ነገር በቃ እስከለው ማን ተቃታ አሽመልልና አለው እስከ ኢየሱስ ክብሎ ዱብ ኮሙዝ ሐስብ እንት ይኸም ዘሎ ተፈልጥ ይሁን ኮሙዝ ምስክሩ ሰባት መስለ ዘለኩ ደቂሰና ሃለሁ ፓንኬክ ጥሽ ክብል ከሎ ስራሁ መላእኽም ጽዩ አቅርብልይ ዝብሉ ሰባት ሰበክት ስለ ዘሎ ከምዚኦም አይነት ሰበክት ሰሚዓ ባይዘወይ መወዳእተኻ ፓንኬክ ይዝሆን ክርስትና ሃርባይ ኩሉ ግዜ ፓንኬክ ጽባ ማዓዝ متسقوي أفكار معازي وزمعلتات حاجة اللغة تمالي حد حاول حاجة إنه لحد حطه
እጅ ሰዓትኩም ሲለን ጸጋ ኦፍ ኮርስ ጽቡቅ እንዲ ግን እግዚአብሔር ሚራክልስ ሀፕን አይገብር እንዲዩ ገንዘብ ከእቶልያ አይከለ ነው እግዚአብሔርና አካውንቴ ካብ ዝኾነ ዓለም ዝመጽ ገንዘብ ማለት አና አይት ወልካን ይለ ምክንያቱም ዝኾነ ሐዋርያ ካብ ዝኾነ ዓለም ናብ አካውንት ገንዘብ ከአትኸሎ ይራና ምናልባት ክሰርሑ ከለኻ ትሰርሑ ስራሕ እግዚአብሔር ከባረኸካ ኸል ይባረኸካ ይኻ ጎይታ ይባረኽ ወይ ከዓ ዝኾነ ሰብ ዛዕባኻ ከላዓሎ ኸል ካብ ዘይፍለጥ ዓለም ግን ተኣትዩ ህገወጥ ምክንያቱም መንግስት ዘይፈልጦ ገንዘብ አትይሉ ክብር ይሁን ስለዚህ ኤቲኤም ከብዛ halka ያገለመለ የለም ሰብኩ ሰባት ህገወጥ ይሆን ማለት አላሁም ሳይ የለም ሐሰት ይዚ ኢየሱስ ኮም ይገበር እዚ ማጂክ እዚ ምትሓቲ ክርስትና ዘይኮነስ ታይኮን ይኽእል መስልኩም እዚ ጥንቆላ ይዝኹም ጥንቆላ ትክክለኛ ዝኾነ ክርስትና ግን እንታይ እንተልኩምኒ ኣብዚ መድረክ ትመላለስ ከለኻ ኦፍ ኮርስ ተኣምራት ክጋጥመካ ኸእል ኮውን ኸእል ኢየሱስ ገይሩ ግን ኩል ግዜ ኮውን ኢልካ ላይፍ ስታይል ኮውን ኢልካ ዶክትሪን ጌርካ መስሪትካ ነሰብ ምምሃር ግን ሓደጋ ስለዚህ ዝብላዕ እንጀራ ዝስተ እንጀራ ኣብዚ ምድሪ ዘሎ ምብላዕ ምስታይ ምስራሕ ዘይሰርሕ አይብላዕ ተባሂሉምሽ ክሰርሕ ኣለካ ክሰርሕ ከለኻ ይመጽእ ገንዘብ ዝመጽእ ገንዘብ ከዓ በአግባቡ ማኔጅ ምግባር ሲት ትክክለኛ ከይዳ ኢየሱስ ግን እንታይ ኢልዎም ኖ ካብ ሰማይ እኮ ሙሴ እንጀራ ብልዕዎም ነቦታትኩም መወዳእቶም ሞት ይኾይኑ እኮ ኢሉ ሞይትኩም እኮ ስለዚህ ኢልዎም ኢየሱስ ታይዝ ብሎም ዘሎ ኣነ ግን ሕጂ ካብ ሰማይ ወሪደ ዘለኹ ናይ ህይወት እንጀራ ግን ናይ ህይወት ሕቶ እዩ ዘለኩም ንስኻትኩም በር እንጀራ ትበልዑ ነይርኩም ማለት ትበልዑ ነይርኩም ትሰርሑ ነይርኩም ተዓጽሩ ትዘርኡ ነይርኩም እኮ ኣቦታትኩም ከምኡ ይገብሩ ነይሮም ነገር ግን እሱ ይኮነ ናይ ሰብ ህይወት ናይ ሰብ ትክክለኛ ምድሓን ናይ ሰብ ትክክለኛ ናይ ህይወት ሕቶ ናይ መንፈሳውነት ሕቶኡ ዝምለሰሉ በአይ ኢሎም ኢየሱስ ጎይታ ይባረክ አይተረዳዱ እንግዲህ አይተረዳዱ እንታይ ኢሎም ወራዩ ከምዚ ኢሎም ኢየሱስ ከም ዝበልኩኹም እንታይ ኢልዎም እንጀራ ስለ ዝበላዕኹም እንበር ስለ ፀገብኩም እንበር ተኣምራት ስለ ዝረኢኹም ከም ዘይኮነስ ብሓቂ ብለኩም ኣለኹ ኢሎም ቁጥር 27 ወዲ ሰብ ንኡ ኣቦ ንሱ ከዓ ኣምላኽ ሓቲምዎ እዩ እሞ ነቲ ንሱ ዝህበኩም ናይ ዘለዓለም ህይወት ዝነብር ብልዒ እንበር ነቲ ንሱ ዝህበኩም ቀጥታ ካበይ ዝመጽእ ማለት እዩ ካብ ሰማይ ዝመጽእ ቀጥታ ካበይ ዝመጽእ ካብ ሰማይ ዝመጽእ ናይ ሓድሽ ኪዳን እንጀራ መን ይግን እሱ ቀለል ብዝበለ ቋንቋ ብዛዕባ ክርስቶስ ብዝሰማዕካ ቁጥሪ ብዛዕባ ክርስቶስ ብዝተረዳእካ ቁጥሪ ብዛዕባ ክርስቶስ ብዘንበብካ ቁጥሪ ኣብ ክርስቶስ ፎከስ ዝገበረት ብዝሰማዕካ ቁጥሪ ቀጥታ ፋስት ዝኾነ ሃሌሉያ ትኩስ ዝኾነ ማዕዲ ፕሬዝ ጋድ ካብ ሰማይ ዝኾነ ማዕዲ ካ ትበልዕ ዘለኻ ማለት ካብ ሰማይ ዝኾነ ቀጥተኛ ምግቢ ሰማይ ዘሎ ህይወት ክትለማመድ ሰማይ ዘሎ ሰላም ክትለማመድ ሰማይ ዘሎ ዕረፍት ክትለማመዱ ቀጥታ ኮውን ዝኽእል ኢልዎ ካብ ኣቦ ዝተለኣኸ ምግቢ ኣነ ኢየሱስ እንታይ ኢና ንምገብ ዘለና ኦኬ ንምገቦ ምግብታት ቼክ ንግበሮ ምክንያቱም ራእዮ እንታይ ከም ዝብለና ሽክራዮ ወዲ ሰብ ንኡ ኣቦ ንሱ ከዓ ኣምላኽ ሓቲሞ እዩ እሞ ሓቲሞ ትብል ቃል ኣስምርዋ እንታይ ሓቲሞ ማለት ሕጋዊ ገይሮ ማለት ኦኬ ሓቲሞ ወይ ማለት በኋላ ካብ ወፃይ እግዚአብሔር ዝፈቀዶ ነገር የለን ዝብላዕ ምግቢ ካብ ኢየሱስ ወፃይ ናይ እግዚአብሔር አቦ ሐሳብ አይኮንም ማለት እሺ ሓቲሞ ወይ ነቲ ንሱ ዝህበኩም ዘለዓለማዊ ህይወት ዝነብር ብልዒ እንበር ነዚ ሓላፊ ብልዒ እንታይ ትግበሩ ኣይትንበሩ ሶሪ ኣይትግበሩ ክልተ ብልዕሎ ኢልዎ ዘለዓለማዊ ህይወት ዝህብ ዘለዓለማዊ ዝኾነ ብልዒ ጊዜያዊ ዝኾነ ጠፋእ ዝኾነ ሕጂ ንስኻትኩም ፎከስ ትገብሩ ዘለኹም ኢልዎም ናባይ ክትመፁ ከለኹም ወይ ከዓ ናብ ጎይታ ክትመፁ ከለኹም መንፈሳዊ ድሌት እንተደኣ ሃልይኩም ፎከስኩም እቲ ዘይጠፍእ ብልዒ ይኸውን ዘሎ ዘይጠፍእ ብልዕና ኢየሱስ ሃሌሉያ እሺ ንቐፅል ስለዚ ንሳቶም ግብረ ኣምላክ ክንገብር እንታይ ንግበር በልዎ ሕጂ ሕቶ ኣለዎም ሰብ ማንም ሰብ ሕቶ ኣለዎምሽ እንታይ ኢና ሞ ክንገብር ዳ እግዚአብሔር ኣብ ህይወትና ጽቡቕ ነገር ክገብረልና ኣብ ህይወትና ዘይቋርፅ ዕብየ ንኽንዓቢ መንፈሳዊ ፍረ ንኽነፍር ንእግዚአብሔር ክንሐጉስ እንታይ ንግበር ናይ ኩሉ ሰብ ሕቶ ይምሽ እንታይ ንግበር ምስ በልዎ መልሲ መሊስሎ ሃይማኖተኛ ትኾኑ ነይሮም እንታይ ንግበር ክብሎ ከሎ እንታይ ዝብሎ ይመስለኩም ሃይማኖተኛ እንትኾይኑ እዝን ግበር እዝን ኣይትግበር ምሽ
كم كوين هايمانوتنيا سبكت ناي يسوع سبكت كن حنتي أنيرا ناي إجزابير جبرنا مجبار حارنا قبل تراهم تجبر زلكم أنت إيسو يسوع كأ جبر أملاخ بيت النسوز لا أخو كتعاملوا يو بلوم لك جبر أملاخ بتستل أخ بكرسوس تايم جباري مساء من كهذا يهون أبيوتك زهون نجران لك مساء من كاتنا إجزابير جبر مسبلع هايو آمين كان لها مال بلع هاي لها مالتي لك مسبلع هاي أبيوت كهانا يبلعها وتصيد كوين زقلت كان إجزابير جبر هون مالتي سلازة سمور ليبزيا نحدش كده عن هو تاي إجزابير زجبر جبر مسمع إجزابير زجبر جبر مردا ويكع مبلع دحريقه إجزابير زجبر جبر خاء تايكون أبيوتكم يقلت أبيوتكم يقلت كله قلنا نايس بقعة كوين يكون زقلت نايس بقعة كوين يكون زقلت ناي إجزابير بقعة كوين زقلت إذا خا نايس أجا هيوت نقوله مالتي إيش نغت قطري ثلاثة نخيدنا هيوت إنجرا يلقى ينقرم يسوس وثلاثة مسكنا سلزي رئينا خنا آمنا كاس انتاي تأمرت انت أمرن تجبر انتاي كتنب تجبر على اللغة بالو خنا آمنا كان تناليها تأمرت انت أمرات نرئينا عائلهم جنو كنت تأمرت انت أمرات نا جبر كوي متي يسوس مش نا جبر كوي متي جنت تأمرت انت أمرات نا جبر متيو مساعتهم من طلوا إلى عيمر أمز حزايني انت تأمرت انت أمرات الراسعهم زموت تسيء الله زحامة تفوز الله عور الله بزحت أمرات كوي كله نجرجل انتاي كوينه مسابات بمنتاي تشفينو انا اغزابير سرح على ايمر مستشفونو انتاي بزعبا انتاي بزعبا زبلع ነገር حسيبو بزعبا مدراو ነገር بس حسب اسمر ليبزيا كل ጊዜ مدراو زخونه ነገር ኤክስፔክት ገርና መጽኸልና ሰማያዊ ነገር ከም ሽፈነና ተፈልጥ ይሆን كل ጊዜ خطنقو ዘለኩም ርሲ ንምንታይ ናብ እግዚአብሔር ዝመጽ ዘለኹ ምስ እግዚአብሔር ዝራኸብ ዘለኹ ምስ እግዚአብሔር ዘለና ሕብረት እንታይ ኦኬ እግዚአብሔር ምስ እግዚአብሔር ዘለን ፌሎሺፕ እንታይ መስል ሕጂ ኢማጂን ጓሌክት መጽኸላና ባይ ማለት መጽኸላ አባ አቤት ምግብ ብላዕኒ እሺ አብላ ቻው ትኸይ خطمي خلخات مص አባ አቤት ጠሚኒ እሺ ብለይ ቻው ትኸይ ምሽት አካባቢات መጽ አባ አቤት ምግብ እሺ እንኪ ካኸዳን እሺ ቻው ከምዝን ተኾይኑ ህይወትና تخكلي نايبون ناي ولد حبرات يخون تايز خون ناي مجابن ناي تمجابن حبرات يخون كم تخون مش قالي كم يكوننا مجبز بالله ستة يكون الرخيبنا أنا ولدي قالي she's my daughter اللهم صح the same سكزيابير زلنا حبرات كم يكون الله day to day بخلن تنانا تاي يكون الله ناي زيابير انتاي نايبون ناي ولد حبرات نايبون ناي ولد حبرات انتاي صواتا صحاب اوكي أمريكا خلنا ويا خمسة أيقونة كل سمعت كافيين كم تايم مقبار شير مقبار مسك زيابير ديسكاس مقبار مسك زيابير ها أجدك أي متسع خلنا قلنا بابا متى قلنا بينا تباهينه ناي كلنا نحطه ناي وعلى نحطه اللون تحنتي تحتت تحنتو أوبلاس أرجين يا تبي ثاني شيء مالتي أوبلاس ما نعلو ويرك تقبلنا مالتي بابا أوبلاس تبل تحنت سركس تبل سركس على أوروب زي لا أوروب قلبت تبلنا غير على جوم نعلو ويريكم زي كي تفتنوا هم بريز نكيركم دي سركس نمجد مراجز قالي تيري إيه رئة تجلباوت مسرعيت بابا إلى أنا نسان كأنا أتو نرئيو بيا في المكان أنا نسان أتينا تاي كرو إيمت حنت زلا قلبت تبلا الله هاي دخل لنا أنا الصغير أينو استغفر لكم دليل بوينتي مصبوكم زول لكم حبرت تايمس يسوع عرض له تصعر زيريهم يسوع مصبوك زنبر عينة حبرت مس كل نجار كام مسجعها متسجم كام مسجنا ما نتاسك كوي اللهم صل حجينا كنا كوي يطفون رأيهم حجينا على كوي يطفون له كوي يطفون له مش جن سيريس كوينا أتندانس حزنا سماع قال ملاين بلوم أي بالنكم سلام انتهى قولوا عتيم بق السخاون أو كرم جزائر قول عاقل هذا سواء عبي سواء كمسري في التن مالتي أو كرم جزائر كوي ها زدلين تعب هذا العلب بهاي تعب من بيزون اللهم صل ولا أديتها تكو رأيون أديتها تكو نعيك مخرن السخاء قال سيبت كوت يخلها تقول قول عاها السخاء قال بلها أتا قول عايك قال سقبل أبوها سقبل عاي أنا أبوها كوي ولا كان زعبها أنت عبها أنا أبوها تعبيتها سلا زعبنا هاي مثلا هاللويا أبكر مجزيابي أبكر مجزيابي أستايت ما هاب نجمر لحلا زعبنا أنت مثلا ده هم زي الجبر
أتكلم نقدر قناية حساب كقناية تردد يا غد حسب زلها انتهي قال ملا زعبنا يمسلنا نو أبك أدم أبونا خم مولودين عن الزرار كبرني يسون مناتم إجزابير أبونا عابي إجزابير مرميرنا ينفلت أول إجزابير سلزلنا ما رز داي كم مولودكم قانون كم مولودكم الزرار نزز خوون كأنا عائلة انتهي ما أدري نعائلة انجرانا نعائلة حبرتنا بكريستوس أنتيلنا له كبرني يسون إيش مسكت ألن تايلوهم أبوتاتنا ساتم زحت وزلوا ثلاثة حنن أبوتاتنا خمتي كبلعو كاب سما ينجرا زهابهم زبل تزحفه أبرخا مانا بلعو شعية سبلهم اتكاب سما يزوردنا عالم هيوت ذهبنا نا أملاخ انجرا يؤمو زي اسمه روح جون نا أملاخ انتاي يسوع نا من انجرا يو سكن قروني نا من انجرا يسوع بولسكي نا أملاخ انجرا يبولسكي انتهي مالتي جنسي أملاخ زنبرو عينة نابرا ويكان أملاخ لايف ستايل أملاخ وش تزلو لايف ستايل زنبرو نابرا إيو يسوس انجرا هو ينمسيزل سلازي نيسك تبلع خلقا زسيم نايمن كونتنت هالك كامرتي نعم كم يجرنا ترى سوات نقول غلنا نحج كم يجرنا ترى حسابنا حسب مثل هجرنا كم يجرنا هنا سخون نجار كقات كله حواتنا بسخون نجار توليلنا اتنا هيو تنجرا حب مهب كم يجرنا هنا ديسكريس نقول بنزهات كم يجرنا هم متحسب زغل كون هيك لكم اليوم هدي نحنا سمعوني سب كولر كله خابنتاي كابي يقول يوسد ديني كمربر كله نايمني نايبو مش نايبو ديني لوي بحال انتي مالتي بحالا بحالا انتي مالتي او بو زولو بو نبي حليف له مالتي نابو حليف له ادم ابو ادم ابونا كو يكون حونا ادم ولو دحان هاللويا اين ويس حو ادم كود كله قطتا زوللهم دق قلوت بمولوم تخوينا وديقو مش بمولوم كو يموديو كابو زولو سبات بمولوم وشتو زلو ነገር يحيزم وطيف حدين احنا اغزابير تايدلينا كاب سماي زخونا ابو مسو خاب خولنا دل يسوع كبرنا يسيون لك خاب مسو ولدنا حدي كابو سولد مننت سلازلنا اتخابو سولد مننتنا كابو زلو مغبناتو عينت مغب يزبلع هاللويا اتي تزفطرو زمسل حدش سب لبسو مشيلو انت عايزو صدقن قدسنا بحق اتعرقي سب كن قد طويلو اتعرقي سب ناتكم ايكونن اتعرقت حساب ناتكم ايكونن اتعرقت من ناتكم ايكونن مخنياتو اتعرقت سب اتعرقت حساب نا ادم ነገር የተካፊል መጥዩ اتخاب سماي استولد مننتكم ግን ናይ ህይወት እንጀራ ይዝደሊ ሃሌሉያ ዳስ ዋይ ኢየሱስ ምጽባዕ ዘለና ንሕና ውስጥ ማን ይሰደልኩም ተሐድሽ መንነት ናይ ኣብ ዓለም ኣነ ኢየሱስ በሃል ኢየሱስ ክርስቶስ በሃል ከሎ ኢየሱስ ዝበሃል ድሕራይ ክርስቶስ በሃል አቦ ዘለዎ ይመስለኒ ናይ ፈልጦ ይላል እንደው ኣነ ኣብና አረጋዊ ዝቀርበን ዝመስለኒ ነው ሃሌሉያ መብዛሕቲ ኣብና አረጋዊ ገብርኤል በተለይ ሚኪ ማለት ሚኪ ገለ ቀረባና ዝመስለና ኢየሱስ አይፈልጥም لك أجن كرايست زفلتنا الله معلت جن أوتوماتيكالي حبيتنا تغير دليتنا تغير هاللويا praise the Lord دارك سبعة يسوع سمع خلها وشتخاذ الله دنقا زي كونس حقوس دستا ولا حوك أبزع أبا يسوع تيرو حقوس ولا زي أمانة سوكوي في أمانة يسوع قالت هير ها يسوع بالله سمعت تمر مالي هو تاي يسوع ناكل رايلي ولا كمان أقولاتنا عندي أو سرنا أقولاتنا هاي قريب مني يسكتوا كلها قالوا لي كده يسي حدش مدت كويس حدش تخلو مالي كاب سمايز مت أدخله هاللويا كاب سمايز مت identities أبزر دخوم زخورة دون كانوا تنبر سو مالي خيدي خانوا خيدي هم لك قالوا خال أسب قالوا لي حسب السخاء على خالتي السخاء أبزر دخوم دون كانوا يشتغل زلها السخاء مالت ودع عمل خزوان كاسخاء بكرس حدش فكرة كوين كازل خسخاء بس جا زي كون كاسخاء بس جا ودعته هايلو ما السبعي تريو زلهم زلوا سب عريقو يموت كوي بقى ودع هايلو زبال سب يروز مدرسي تاريخهم كعيز بال كبرني يسيون زي تاريخه زي عقل كان سبعة هاللويا كاو أتو إخبار استولد هاللو مارتي هجي نسو أنت عايز بلع أنت كان نهي وتنجرا عايز بلع كاب نهي وتنجرا وتعزبل ذهب كاي زخونة مقبل تبلع عن هاي متشور اللهم زين تايبلون I'm mature. سالس كنا نقولكم. حد أتهب كاي متشو.
زع على ما ولد نجيك هاي متشو زعزنا يمدر نجر نجيك هاي تايبلون كونفرت هايبون ديسكونفرت سلام تاي ديسكونفرت يسمعوا ايدنتيتي سلازغون نعو كونفرت زو حقوسو دس بلو باز بلو زعبا منك مسمع له زعبا يسك زمر كله ها اوكي مزمور كزمر كله وش بس سلام عليه دستا عليه حقوس عليه يزل بشتو تاسوي زغون صقه مقاطم كخلو تولو وي مزمور اسمع وي قال امر اسمع كبرنيسيو شعو ريستور يو ويل بي ريستور سلامنتاي كاب سماي زورد انجرا يسوع يهالو مثالي غير خزارن زيت دليو مثالي نسخاتكم زيت بهغو بقى ባህልና ዘይኮነ ምግብ ምሻሉ ምሳሌ ጽባ አይኮነን ግን ክዛር አንጫዋ አጅንጫዋ ናብዞም ቻይና አካባቢ ገለመለ ተኸልኩም ምስጭራ አገሮም ማባኸላ ከም ዓሳ ጠቢሰን ነው ምጽልካ ሽና ወለት ምስጭራ ተመጽፈት ቁልጭ ይላ ማለት ዳራይ ሳተምካ ሃሌሉያ ፕሬዝ ጋድ ብልሳና ጸልይ ሆነ ከል አማን ተቆይነው ዘሎ ካብ ጭራ አይዝ ጅምር ቃጨ ብላ ጭራ ወይብላና ብረስ አካባቢ ቁርጥ አብሉ ናብ ከምዛ ዓይነት ዓዲ ተኸዱ ሚሽነሪታት አቡ ሁሉም ተዳለዩ ሃሌሉያ አይበላና ይባና መስከረ ኤኒዌይስ ግን ናዓና ግን ፍልፍል ይምሽ እንጀ ይድገብሩ ዲ በሮሮ ድዳ ሸብሎም ከም ችብሲ ከንቀሎ ማለት ቀሎ ስለማ ይኮን ዝበልዑ ሃሌሉያ ቀሎ ድዳ ዝበልዑ ፕሬዝ ጋድ ቻይና አመንት ገለ ኮይኑ ኮን ሆልኩ ሸብሎም በልዑ ከም ችብስ ማለት ናዓና ግን ፍልፍል that's why ካብ ሰማይ ዝወረደ ዝኾነ እንጀራ ኢና ንበልዕ አሁን ከለሁ ናይዝ ምድር ዝኾነ ነገር ዘበለ በፍጹም ናዓና እንታይ ይብለናል አይምቾና ተከለኛ ሪት ምቾት ይበናል ማለት ዲስኮምፎርት ይዝበና ካብ ሰማይ ዝወረደ እንጀራና ኢየሱስ ሃሌሉያ ፕሬዝ ዘ ሎርድ ዳስ ሓደ ሰብ ዘይኮን ነገር ነገርካ ከሎ ይርብሸካ ምሽ ተረድኩ ማለት ይርብሸካ ሕማ ነገር ዛ ሓውካ ክፉእ ነገር ነገርካ ከሎ ሮንግ ነገር ወይ አለ ካምሽ መቸስ አነ ዘነዘና ይብለኩም ይርዶኩም አነ ሓደ ነገራት ታገስ ተሰነሎም ነገራት ያጋጥሙኝ ይርብሸካ ዘዓሰብ ትምልስ አለካኮ መንሽ ምኸምዚ ወኸም እንዲ አረ ዝገርመካ ከምዚ እንዲ ካትም ለከላ ግደፍ ይብለካ ምሽታ ግደፍ አዚያ ወጽሐ ተዛሪው ካብ ሰወዳ ተረብሽካ ገዛኻ ኸይካ ጌታው ሶሪ አቃይ ካልኩ ጸጋታት ዲስኮምፎርት ሃሌሉያ መንፈስ ቅዱስ ኮይ ዝነግረካ ዘሎ እዚ ምግበይ ተእትወና ውሽጥኻ ኮይ ዝብለካ ዘሎ እዚ ምግበይ ትብልዓዮ ከረብሸካ ይካገርግረካ ውሽጥኻ ትክክለኛ ምግብ እንታይ ዓቃል ፍቅሪ ግርህነት ለዋህነት ዕርቂ ሃሌሉያ ፍቅሪ ሰላም ፕሬዝ ጋድ እዚ ኢናትና ምግቢ እዚ እንገብር ተኮይና እኮ ቸርቹን ሰላም ያትኸውን ሓዳርናውን ሰላም ይዝኸውን ክብርንየስ ይኹን ደቅናውን ምስ ደቅናውን ሰላም ኢና ንኸውን ፕሬዝ ጋድ ጎይታ ይባረኽ ዳስ ዋይ ብዙ ሐሳባት ያምዙል ጥዑይ ሰብ ክኸውን ጥዑይ ሃዝባንድ ጥዑይ ሰብኣይ ክኸውን ሳምንታይት መኽረን እንታይ ዓይነት መጽሓፍ ከንብብ ምንም ዝኾነ መጽሓፍ ምንባብ የለካን መጽሓፍ ቅዱስ ኣለካ ብዛዕባ ኢየሱስ ነው ሃሌሉያ ጥዑይት ሰበይቲ ክኸውን ጥዑይት ሰበይቲ ክትኮኒ ዝኾነት ሰበይቲ ጠቢብ ሰበይቲ ጓል ንግስቲ ገለ መዓት ዝገራርሙ ስባት ኣለዉ ዝዓድምሽ ኣብዚ ዓዲ ኣለዉ ጓል ንግስቲ ጓል ገለበለ ዝባል سيكونن زدلي صبوا عندي قال القسطني نحن كلنا نقول لك نقصاتنا هاللويا اتنطب ግን እየሳለው ዲቱ ዋና ጥዒቲ ሰበይት ኮይን ክትግለጽ ኮይንኪ ጥዑይ ኢየሱስ ይኽበል ዘለኪ ብዛዕባ ኢየሱስ ሞር ዝበልዓ ቁጥሪ ውጽኢት ኮይኑ በህይወት ዝግለጽ እንታይ ናይ ኢየሱስ ባህሪ ጎይታ ይባረክ ሲምፕል አይኮን ሕጅ ቬሪ ሲምፕል ኢየሱስ እኮ በሁሉ ነገር ይዝግለጽ ኩለንትና ህይወትና እኮ ኢየሱስ ጎይታ ሰናይ ቀጥላ ዘላ ዛሬ በሁዴ ሃሌሉያ ቀጥላ ዘላ ሐሳብ እንታይ ብለና ሽዑ ኢየሱስ በሎም እትኻብ ሰማይ ዝወርድ ንዓለም ህይወት ዝህብ ናይ አምላኽ እንጀራ አዩ እሞ ነቲ እንጀራ ሓቂ ካብ ሰማይ ዝህበኩም አቦይ እዩ እምበር ነቲ እንጀራ እቲ ካብ ሰማይ ዝሃበኩም ሙሴ ከም ዘይኮነ በዓሉት ኣብ ሰማይ ዝወርድ ዝነበረ መና ዝህበኩም ዝነበረኩም ሙሴ ክእለ ስለ ዘሎ ተኣምራት ገይሮም ጽይ ገለበለኮ ይኮነ ሳተምኩም ሙሴ ተኣምራት አርኢና ኮ የሚለሞ ኖ ተጋግሁም ኣለኹም እቲ ተኣምራት ዝገብር ዝነበረ ብሙሴ ገይሩ ተኣምራት ኣምፂ ከዓ ካብ ሰማይ እንጀራ ዘውርደልኩም ዝነበረኩም መን ኣይኮነን ኢልዎም ሙሴ ይኮነን ሙሴ ንባዕሉ እኮ እንጀራ በሊዕኮ ኣተወን ናብ ዕረፍቲ ኣተወን ስለዚ እንታይ ደኣ ካብ ሰማይ መና ዘውርደልኩም ዝነበረ ኢልዎም እንታይ መን ኢልዎም ኣቦ እዩ
ناتي أبوي my father سلازل لو مخا أنا يا أبوي فقارك نقرأكم مسألة خاب سماء أنا نجرا خوينا مسألكم ليه خلنا اللصو مسؤني رأي أنا قلت هاي بارخ مرة في شمونتا كوتايرو أبراهام سي معلتك رئيس تسفا غيري له معلتك رئيس قد دسيله ويله أبراهام نسخة أنا أبراهام تفلت لي خيره لا أنا أبويا أنا كو أبراهام كرم مباركو أنا نيري له 5 عام زي ملك أصها هو أبراهام كرمي مولادو أنا اللي خيره قلت هاي بارخ نساتو بغاية تفلتو خامني كاب مريم كاب يوسف سماي تفلتو معزي جنا ألفان أوميغا نيسو كبرني يسوع يقول قدم مريم زنبر يسوع قدم مريم كم زنبر ما نكوي زحنا نحن بايزوي قدم مريم زنبر كه يودي هاو أملاك نسخة يسوع كريستوس يقام تلك ياكو دحين قال له هاي كم مريم زجمر كه خاتل كه يقول أيترحن مغنياتهم سب نسب أيرحن سب فتصم أملاك فتصم سب كويني مت يسوع قلت هاي بارخ تنت بين تايتو خلونا نقولهم اللي زلهم أبو ابن عوام بوتاتكم يلوم الشيء نتنجرا اتكاب سما يذهبكم موسى كم زي كونه بحق لكم الله خير وصل صلاه سلسته وصل صلاه 4 قصيد هايلو دقيمو نغيروم زبل عني ايطمن ايطمن يلوم عنده زراهم قصه 34 قصه 50 قصه 37 كيدمو اتي نعاي زبلع تبل قالاله نابدغ ايدر بيوني تبل قالاله واو هاللويا نابي ايدربن نابدغ ايدربن انت يزغبر نعين تاي زبل انتاي مالتي نابدغ ايدربن مالت ايطفن مالتي نابدغ ايدربن مالت اورد خاب እግዚአብሔር ህይወት ነዘላለም ታይብልን አይወጽን ማለት ذاس واي حدا ሰብ መጽየም ክትጠፈ ተኸሊኻ ትወጽ ተኸሊኻ ድርበ ተኸሊኻ እግዚአብሔር ገድፈካ ኸሊው ብዝተጋግ ኻየጋ በኃጢአት ገለመለ ተይሎምኻ ኖ አነ ቀደማይ ነገር ኃጢአት ደው ዘብሎሉ ምክንያት መንነቴ ስለዚህ ይኮነን ከምኻ ስለዝጎደልን اتخلعي نجر كأ حاتيات بزي مجبار يكون كنت حين خبرني الزهور اللهم صل حاتيات بزي مجبار كات تزيد حني كأ حاتيات بمجبار كات تفت غني كأ نسخاجن حاتيات بزي مجبار كان تدعي حين كأ بمجبار كات تفايت خير ما تكون سمعوني همش هاللويا بمجبار كات تفايت خير بمجبار كات تفعل ما تكون مجبار أجمع يقولون أيكون كذب زلوا أيتصرفون عيون هاللويا أيبلكون أنا هم يقولون أيكن كم ما تكون عادة معلتاوي أجمع يقولون ما تكون أيكون أنا أرى أيكون أجمع يقولكم ديهم أجمع مولوت أجمع دي شكت تغيير كوف ده عايز مولوت أجمع كوينا هاللويا كأنك زيابير بمسجن زل عليه وتعالى هاللويا زل عليه وتعالى እግዚአብሔር ዛት ሰው አይኮን ናይ ክርስቶስ ነገር ከሰማው ዳሊ እናዘሉ ናይ ክርስቶስ ነገር በሰማዕና ቁጥር ናትና ነገር እናገደፍና ኢና ንኸይድ ናይ ክርስቶስ ግብሪ በሰማዕና ቁጥር ናትና ግብሪ እናጠፈ ይዝመጽ ናትና ሕማቅ ግብሪ እናጠፈ ናይ ክርስቶስ ግብሪ ካ ባና ተገለጽ ይመጽ ማለት ወታይ ባለ እሺ እንታይ ብለናል ኢየሱስ ግን ንዓይ ዝበልዕ ኢሉ አይጠፍን ማንም አይድርበኒ ቁጥር 37 أبوي ذهبن زبالة نابي كمتسيو نابي كمتسيو نابي اسمتين الله هاللويا دهرين تايرنا نتنا بايز مت خطون وصاين تايغبر اي كدر بيور ايه اي طفن مالت زي نوصا اي دربن we are secure دعنتنا security دعنتنا زلالماوي تحتيمي حسن زلالم أبوي حتيمو الشيء قدر سلام شموتن أنا فقادة تزلا أخن إمبر فقاد من فقادة من أنتي كجبر أيكون كن كاب سماي وريد زلهم كابي وريد زلهم زي متشو علي زارب زري سويس نتم سبات هاي متشوم بس هذا عبيس بس حق زين أجركم أنا هندبت مسيحك أنا وعلي كاب سماي وريد مسيح زلهم قال من هزب لكم تعز زارب زلي هاتبلن تي زي تتلي يفلقها لا تاني دي ود منشم زعبه قال لي أنا تمتأنا مالتي معي ساعات تتعلمي سلام انتاي كم يمثل نيس كم يوم يلمو سخان عنا تتعلنا سخاب زلود ناظري زعبها سخاو ودي أسيف ود مريم أهواتك الله وندوز نفلتو أهاتك
كما يجير كاسخا خاب سماء ورد متص يمزبلو نقصل كابتا نسو ذهبني زبله سوري قطري 4 نودر يبو زامن زبله ناي زلالم هيوت كركب بودر يونو بو زامن تاي كركب ناي زلالم هيوت كركب انا ون بتدحريت معالتي تاغبره كتسو ازي فقاد ابو اي امو كابتن نسو ذهبن زبله بتدحريت معالتي ختنس انبر حد اكوا خطف سوري كيطف ازي ون فقاده تزلاخني هذا السبب كو ايطفن كاب منغونا هذا السبب كو بكريستوس زامنه ايطفن بنا له يسوع نيسوس ايمان ويس ناي زمن سباخي الله طفا طف نخلي خانا بل كابتن دانس ጭራሽ ናብ ኤደን ገነት ከይዱ አሰበክ ሰባል አዳም ጠፊ እንደሎ ይብለክ ጠፊ እንዲ አዳም እኮ ሞይቱ ይብለክ ከይተበላ ሐብስ አዘዛ ኦምስ መስበላ አንተ ሆይኒ حاو انا ادم انت يرخبنا انا كو بيسي امين انت بادم يكون كنا امين ادم ناتي هوت مسكر يكون كالاي ነገር ادم ወደ አምላክ አይነበረ አላህም ሳይ ወደ ምን አይነበረ ጸገምና ወደ አምላክ ከም ዝነበረ ስለና ሐሰብ ሳልሳይ ነገር ካ ናትና ህይወትን ናይ አዳም ህይወትን ማዕረግ የር ካምጽ ይኻዮ ዝሆነ እዚ አብላ አይትብላ አስተባሃልና ይዝመስልና ንሕና እኮ ሓንሳ አምሳ አመና እኮ ኦሬዲ እኮ አምሊጥና እኮ ካብፍርድ ጎይታ ይባረክ بود زمان ناي زلالم يوت كهلوم بر كيطف ازي እግዚአብሔር حد ወዱ በጃ ሰዓሰብ እንደዚህ ዓለም ታይገበላ አፍቀራ ድህሪ እንታይ بود زمان بحد ወዱ አምላክ ስም ስለዛ አመነ አይፍረዶ ዘይ አመነ ግን ድሮታ ሆይኑ ወሎ ስለዚህ ክርስቶስ ወዱ አምላክ ስም ስለዛ አመን ከጥራይኩ ከፍር ደምሊት ካማ ናንታይ ፍሪ አዛረብ ዘላ ናንታይ ጥፋት ያዛረብ ዘላ ናንታይ ብድርባ ያዛረብ ዘላ حدا كالكوليت غيرنا هنكينا نقولها مسكرنا كالكوليت غير كارينا زد حانو سبات بملوم حدا تفيد يتفقن لنا تنيت حاتيتنا يا لقويتا بملوم داتا خرينا يهو يا هوت مصحف بملوم ايدا ايطفون يزلنا هالو انا نبعلو يهودا ولا كيترفو يهودا تاني قميتو مش انا كن تايز بال قويتا مسمتو خيدو زروحو يمسلني زروحو يمسلكم هيكون عندي قلت يكونن كيد كلنا خري عندنا قد انا ازلكم زلهم واجهم انا ايه لمبر مصحف قدس ايبل هاللويا اويلو يا يوسف انا ايه دويس قد بزي درجه ذات ماتش يسوع افكارو خمس هونه نغركم كده كيد كان لسخه سخاليف كذهب كان ب 30 قرش يلو زدربيكا يسوع يلا راي وند بيتروس زسيم كو خم يهودا كو حيل كو بيتروس كيد طراي زي كونس مصحف قدس مشيلو يلو قال بقال يسوع زاري وايز دورو ثلاثه دقيقه انت هيكبل كاينو كاين تاتغبرني خا كتكحدني خايلومش كيلو كحدو يسوع كان ابي كيل نبي يسوع نامر كي نبي بطرس كو يخيد نبي بطرس كي نبي حادو سب كي ስለዚህ በዚህ ደረጃ እንተ ሓድና ይነሕና እንኳን ንሱ ግን እሙን ኮይኑ ይነብር ይዝሉ ተሐፍዱስ ከለ ገለመለት ይልካዋላ በቃ አስግበል እንደም ናይ ሃይማኖት ሰበክታ ያምዝሉ በፈቃድካ ከምዘተ ካዮ በፈቃድካ ተውጦ ተኸሊኻ ዛአት ዝወጽ ደ ኮይኑ ተዋሂብን ዘለኮ አነ ኮ ህይወት ኮይ ተዋሂብን ዘሎ ብራዘር ሓደ ኮይ ጠፍን ተባሂለኮ በፈቃድካ ትገድፎ ተኸሊኻ ይብሉ ናበይ ዝኾነ አረግቲ አዳም ተማሓሽ ዝቀረበ ጌርካ ዲኻ ተሐስብ ዘለኻ كم أنت خوين حق خيرها أرجيت أدم تمحيش أنت قريب أرجيت أدم زي كونه تمحيش قريب زول خالق سب كوي توري زول هاللويا خالق فطوري توري زول خبرني يسيخون بكريستوس حدش فترتنا خوي نزل سلازي كهيدا كاي هيدا اللين هذا حاوناني عركنا نيرو طيب أيدا ليك كان يسبق عندهم بق أيدا ليك بق أسخا أيدا ليك كان قدفنيو ده حراي يلوز غرفة مسيلو بق خيرنا العالم يتمني سيو ጭፈራ ቤታቲው ሰኺሩ ጨፊሩ ዝኾነ ናይ እግዚአብሔር ህልውና ይመጽናፍ ትገዛ መጽ ከምዛ ሓቁ ዓይነት ስምዒት ስምዖ ናይ እግዚአብሔር ህልውነት ወይ በቃ ግጀፈኒ ይብል ተስማይ ተሽዲያ እንታይዳ ተያዝም ዘለኸ ይሉ ኢየሱስ መጽ ነይሩ ገለ ይብል አረ ኢየሱስ እዚ ናይ ትክለ ይመጣል ኢየሱስ አይገባህ አንተ ጭራሽ ጉጌራ ስብከት ጅምር አና ሀይ ስብከት ይስርና ከስማ በየስ ይሓተ ኢለ መስተይ ስቲ ገዛይ ኸይድ ፈንት
ليت بحلمي رأيني يسوع يفكرك كايب كبرني يزيو دحري بزح عمتات حنت معلت كن وسيله زودتي حنت معلتي لمون كسام وداتا حركك كاين ويس حدديتي صباحيته تسيو ጸልዩን መጀመሪያ ጊዜ ድሕሪ ብዙ ዓመታት ሰውቴው ዝነበረ ነገራት ቦሚት ገለመ ለይሉ ወጥ ይጣፊሉ ዝገርመኩም ከመይ ዝበለ ነውጠኛ ናይ ግሬስ ሰብት ምሻለካ ክሰብክ ከለኸ ኣይስሕትን ኣይሓዋውስን ምክንያቱም ካብ ጥቅስ ዝሓለፈ ኢየሱስ ይፈልጦ ይስብ ዝሓለፈ እንደውም እሱ ዝጥቀመላ ዝነበረት እንዳመስተ ክትዕ ስለ ዝበዝሓቡ كل جزء ستمتيو كتجميري زبالة سكني جمر سبكاتنا يبان شيء مريم جبريل ها كله بيلا علو مالتي بوسايد يسوع يبان لحراين تايلو ما تا دا غروسوري بسرعة وانجيل غروسوري كل جزء كتاخيل كأس تولو بسرعة وانجيل الله هذا نويا دقيقة كوي فين تغير كوي إذا سبزي تاخذ لكم دليل مسيركم إذا حاونا ودا أملاخي حجهم عينته هيوت زلوا سبات كلكم شيء جبروه نيسوس تسأل أودي خاتيلكم عيتسألون أنا يدخي ما يزولك ده سوينا بسرعة ونقص كذا هذا دخم حوكا إمبر باقير كله كتأفيها كتبسيها ناي مجمر يعني حاول دوم ناي سيقول ما عديتها جرى أرمي سنكات أنت أنز جبران تأتبها كم أيه هاجر نابلك عيتبول له بجاه صح ما قد متهم زي عمون متهم እግዚአብሔር ታሽም ይዝገብረካ አይባልኩም ብራዘርስ ግደፉ አንድ ልኻሙም ገኻደ ነገር ተስወሎ ናይ ብስራት ክትነግሮ ማለካ ኢየሱስ ይፍቅረካ ሕጅ ወንቶ ማለካ ሓለ ፕሬዝ ጋድ ማንም አይት ከጥፈና ማንም ካብ ኸውፀና አይከል ስለምንታይ ካብ ሰማይ ዘወረደ እንጀራ ሓንሳ ስለዝበላዕናዮ ንዘላለም ተኾይና ኢና ህያዋን ኮይና ናይ መወዳእታ ተዛሪበ ክውደ وصل 50 حدن تايلوم اتخاب سماي زورد انجرا هيوت انا ايه كابز انجرا زبل عزبلن زل عالم كنبر يتبلك علامش بعدنا بروق سام عزيلو كابزان انجرا زي زهبا زلو انجرا زبل منابرو سام عزي حسبكم لهم زل عالم اسك قرب كحسب قصركم من زل عالم بخيدو بمفس مودعتا زي بولنا برخ نبر كوي ها تايبلون مودعتا زي بول كله مودعتا لو بايزو እግዚአብሔር ጥራይ ሞዳሃ ዘይብል ናፍትናቱ ካላንደሪና ናአትዘላ ማለት ነው ናፍትናቱ ክላስ አቲና ማለት ነው ናፍትናቱ ናይ ህይወት ስታንዳርድ አቲና ፕሬዝ ጋድ ዛስ አብዝ ምድር ዘሎ ጊዜያዊ ኢሎ ዛ 87 ዓመት ምስ ዘላለም ከመይ ገርካ ተራኸቡ ብራዘር አታ 70 ዓመት ኮይና ነብራብ 70 ዓመት ኮ ክንደ 40 ገለን መዓልታት ኮ 40 ገለን 40 ገለን ሽሕ መዓልታት ها አጋሚስና ለና نحن حكي انت نبرنا بقى ግማሽና ናልባት ጎታ ተፈቂዱልና 120 ክንጸንሕ ንኸውን እሱ ግን ምዝናይ ዘለዓለማው ክነራኽቦ ኸልና ኢሉ ጳውሎስ እቲ ዝረአ ጊዜያዊ እዩ ሃሌሉያ እቲ ዝረአ መከራና መዓዝ ታያዊ ጊዜያዊ እቲ ናይ ዘይረአ ግን ታያዊ እዩ ዘለዓለማው ስለዚህ በቲ ዘለዓለማው ኢና ንኣምን በር በቲ ዝረአ ታይ ንብልን ኣይና ስለዚህ ንዓይ ዝበልዐኒ ኢሉ ንዘለዓለም ምስ መን ክነብር እዩ ምሳይ ምስ ኢየሱስ ሃሌሉያ ስለዚ አይሁድ ንስኻ እዚ ስግኡ ክንበልዕ ከመይ ጌርና ክህበና ይከኣሎ ኢሎም ነድሕድሕዶም ተኻትዑ ክታዕ ኮይና ብዛ ጉባኤ ማለት 5,000 ገለን ሰብ ኮ እዩ ዘሎ ምናልባት ኣዋልድን ቁልዑትን ተወሲኾም 20 ገለን ሺህ ቀውጠኛ ክትዕ በቅ እንታይ ኢሎም ዝካትዑ ዘሎ እንጀራ ስጋዬ ክበልዑ ክትበልዑ ናይዚ ሰብ እዚ እንታይ ሓሲቦም ዘሎ ማለት እዩ عسى بلعهم اللهم دابانو بلعهم اللهم شو قصاله ግን قصيد ኔክስ ዘሎ ምግብ ግን ቁርጥ ይዝኸውን ይሁን እቲ ቁርጥ ግን ባዕላ አይኮንን ማለት እዩ እናተይ ስጋ አሁን ቆሪጥ አخبكم ማለት መስይልዎ ቀጣሁም ኮ ይሉን ቃል በቃል ኮ ኢየሱስ ስጋዬ ይኹም ትበልዑ ደጊም ይሉ ደሜካ አሁን ብስርንጅ ከምዝ ነቀዳሁ ታገብረኩም ኩበኩም ያክሰትዩ ያዘላለም ትረኽቡ ይኹም ይሉ ብሰ ናይ ተው ናይዚ ሰብ እንጀራ ስጋ ማንም ሶሪ ናይዚ ሰብ ስጋ ከመይ ጌርና ክንበልዕ ንኽእል ደሞ ከመይ ጌርና ክንሰቲ ንኽእል ኢሎም ተሰናኺሎም ሕጂ ከዓ ዝሰናኸሉ ሰባት ስለ ዘሎ እዚ ኣንቢብና ንወድእ
ኢየሱስ በለው ስጋ ወድ ሰብ እንተ ዘይበላዕኩም ደሙ እንተ ዘይሰትይኹም ህይወት ከም ዘይብልኩም በሐቅ ብለኩም ኣለኹ ስጋይ ዝበልዕ ደመይ እውን ሰትና ይዘላለም ህይወት ኣላቶ ኣነ እውን በታ ዳሕረይት መዓልቲ ታገብሮ እየ ዳሕረይት መዓልቲ መዓዝያ ትንሳኤ ሪዘረክሽን ይምሽ ዘይሉ ብስብስ ኣካል ክንልወጥ ኢና ክንልወጥ ከለኻ ናቱ ስጋ ኢና ንለብስ ከልዑለ እየ ድሕሪኡ ኩሎም ብመፅሓፍ ቅዱስ ምሽ ተሰናኺሎም እንደም ሐዋርያት እንታይ ኢሎሙ ዘጨንቕ ነገር ትዛረብ ኣለኻ ከምዚ ዓይነት ስብከት ኣይትስበኽ ቁሩብ ነቲ ሰብ ዝምጥን ነገር በቃ ስበኽ ኣለካ ምሽ ዓጀኹም በርትዑ ክንሳገር ኢና ክንሓልፍ ኢና ማዕዶ ንሳገር ተሳገሩ ዝብል መፅሓፍ ሕጂ ንሕና ንሰብኮ ዘለና ስብከት እኮ ንብዙሕ ሃይማኖተኛ ሰባት ዘጨንቖን ውጥረት ጭንቀት ክቃወሞ ይክእሉ ስለምንታይ እቲ ብርሃን ስለዘይበረሂልካ ስለዚ እንታይ ኢኻ ትገብር ሰባህ ዘብሎ ስብከት ኢኻ ትሰባህ እንታይ ኢሎሞን ኢየሱስ ከምኡ እንደግበር ኢሎሞ ኩሉ ሰብ ተሰናኺልካ ኣሎ ኢሎም ብሙሉኡ 5,000 ሰብ ተኾይኑ ይብል ከይዶም በዓዶም በቃ ንኸይድና በዓድና ንኸይድ እዚ ስጋ ብላዕ ይብለና ናይ ሰብ ስጋ ውግዝ ዝኾነ ትምህርቲ ናይ ጌጋ ትምህርቲ ናይ ስሕተት ትምህርቲ ፀጋ እንዳበሉ ሓጢኣት ከም ድሌትካ ብላዕ ስተጨልጥ እናበሉ ይብሉና ማንም ዝበለኩ የለን ግን ከምኡ ተርጉሞሞ ይሄ ናይ ሰብ ሓሳብ ከቢድ ባይዘው ተዓፃፃፊ በቃ ግልብጥ ትርጉምጉምጉም አብሉ ካልእ መልክዕ ሒዙልካ ከመፅእ ኽእል ከምኡ ኮይኑ ዳሕራይ እንታይ ኢሉ ከይዶም ብምሉኦም ምስ ከዱ 12 ጥራይ ደሪፎም እቶም 12 ዘወር ኢሉ ኢየሱስ እንታይ ኢሎም ይብል ንስኻትኩም ከ ኢሎም ኣይትኸዱ ዲኹም ኢሎም ሂድ ባስኻትኩም ወዲያው ጴጥሮስ ሃሌሉያ ተስይ እንታይ ኢሉ ይብል ጎይታ ንስኻ እንታይ ኣለካ ኢሉ ናይ ዘለዓለም እንታይ ምክንያቱም ቀሊል ነገር ኣይኮነን ሰት ዘሎ ጴጥሮስ ሃሌሉያ ዝበልዕ ዘሎ ጴጥሮስ በሪሂሉ ብርሃን ፕሬዝ ጋድ እቲ ዝብላዕ እቲ ዝግበር ተኣምራት ገለመለ ይኮነ ርኢ ጴጥሮስ ኖ ናይ ዘለዓለም ናይ ህይወት ቃል ኣለካ ምክንያቱም ማቴዎስ ምዕራፍ 16 ጴጥሮስ ተገሊጡሉ ምግላፅ እንታይ ዓይነት ምግላፅ ናይ ሰማይ ምግላፅ እንታይ ዝብል ንስኻ ወዲ ህያው ኣምላኽ መን ኢኻ ኢልዎ ክርስቶስ ኢኻ ምስ በሎ እዚ ካብ ኣቦይ እምበር ስጋን ደምን እንታይ ኣይገበረልካን ኣይገለፀልካን በኢየሱስም ስጋን ደምን ካብ ስጋን ደምን ዘይኮነ ምግላፅ ይርከብኩም ብሽም ኢየሱስ በኢየሱስም ሰማያዊ ምግላፅ ይርከበና ሃሌሉያ ሰማያዊ ብርሃን ይኹን ብሽም ኢየሱስ ሰማያዊ ብርሃን ይብራሃም ህይወትና በኢየሱስ እንታይ ዓይነት ብርሃን ሰማያዊ ብርሃን ብሽም ኢየሱስ ወዲ ኣምላኽ ክርስቶስ ኢየሱስ ዝኽብር ሰማያዊ ምግላፅ ሰማያዊ ብርሃን ሃሌሉያ ወዲ ኣምላኽ ክርስቶስ ኢየሱስ ህይወትና ዝገልፅ ሰማያዊ ምግላፅ ሰማያዊ ብርሃን ሃሌሉያ ሰማያዊ ብርሃን ሃሌሉያ ኣብ ህይወትና ተርም ዝገብር ላይፍና ዝቕይር ብሽም ኢየሱስ ሃሌሉያ ዴስቲኒና ዝቕይር ብሽም ኢየሱስ ኣተሓሳስባና ዝቕይር ኣመለኻኽታና ዝቕይር ጉዕዞና ዝቕይር ብሽም ኢየሱስ ሃሌሉያ ሃሌሉያ ሬባስያና ማዳና ማጋስያን ተራሌቤጃና ማማማሻካ